ربو گواہ بیٹھا ہے مدن ایک فرمائش تھا یہ او میں سناونا چاہندا میں کہندا دل منہ جا نہ کرنا چاہندا مدینے دا بازار ہے وا سبحان اللہ کوئی نہ مدینے دا بازار ہے ایک دکاندار ہے علی دا حبدار ہے چھوٹی جی دکان ہے کھجوراں دی دکان کھول کے بیٹھا ہے علی پاک میں چہل قدمی کر کے آندے پین اپنے دوست نے کہا پائی نے توجہ علی پاک لجبال جو ہویا علی پاک آ گئے علی پاک فرمایا میرا دل لہ دے تو ون اج میرا دل لہ دے تیرے دکان تے میں علی بہدا علی پاک باہ گن گل مکاوا علی پاک دا بام ہونا انو منافق دا آم ہونا منافق آ کے کروکنا جڑدا ودا موقع نہ لگدا اج پتہ کرے نا اے جڑے حبدار آدن نبی علم دا شہر ہے نبی پاک دے منن والے بے نبی پاک علم دا شہر ہے علی علم دے شہر دا دروازہ ہے منافقا کہ اج میں وینا پتہ کرے نا آ گئے علی پاک دے کول کھوٹا ریال چا کے سامنے آ کھڑے علی پاک کو آدھا ہے اے ریال کے نو میں کو کھجوراں دے ہو علی پاک دی لجبالی دیکھو علی پاک ریال تو ڈٹھا نہیں علی پاک ریال تو توجہ ہی نہیں فرمائی علی پاک فرمایا میاں ریال رکھ جا کھجورا چاون جلے کھجورا چاہن اس تے ٹورسٹ لا خوش تھی گئے موقع مہرت آج کام بن گئے نا جڑے آدن علی علم دے شہر دا دروازہ ہے ہن ویندا اونہ کانا اونہ کو آدھا بے کوئی علم ہووے سا تا میڈا کھوٹا ریال بوجھ نہ ونیا تے کھجورا دی منافقا آکھ ویندا جلے میں کو کھاسے تے میں تیرے نال پیڑ تے نہ مکا دنگا علی کو نہیں مختصر بے عرض کرے نا منافق جڑا گھر پہنچائے دستا کی تھی اس بوا کھڑکایا اس گھر علی گوائیے اینو منافق کھجور دا دانا منہ چ پاتے ہن سجاگ بیٹھے ہو جے کوئی نا کھجور دا دانا منہ چ پاتا اس چبایا اس جتھے اس نکلن لگا اے گوتا دیتے سے نا کھجور رکھ کیوں اگے ان تے نہیں ودی مو کہ کی میں ونجا انو آلڈر تھی وے تے ونجا تے کہ تیرے تے کیاں آلڈر تے مو کہ آلڈر اے تے منافق دی گچی گھٹ نہ ہیٹھا ونج نہ ہوتا کھجور ددا نہ ایتھے رک گئے ہن پڑھا چاہی تھی سامنے شیر آ گئے کھجور دا جانا رک گئے گھر علی بوہا کھولے آئے دے دیئے یہ تو مرے گھر اللہ مرے ہون کیا تھی گئے پوچھے مرے فجر تا ہی میں نہ میں ہون کیا تھی گئی اے ہاتھ دے اشارے کرے دے اللہ نہیں سکتا کھجور جو اتھا ہی کھڑی آئی پینٹ گچی جو کھٹی کھڑی آئی جتنی ہوں کوشش کی تھی علوہ نہیں سکتا ہاتھ دے اشارے کرے دے ہن جتنے دوست بزرگ نوجوان بیٹھے ہو میں ایتھے گل کرنا چاہنا زال تنگا کے اپنے گھر والے نال جڑی گل کی تھی ہے اگر داد دیو چا تو میں تو کو ڈوڑا سنوا ما جائی تھائی توجہ فرما کے سنو زال کیا پیا دی منافق کو کہاں تو پتیا مورا نہیں پیا ہے پیا کرنا عجاب اشارے ازمائش علی دی کرن گیوں بد بختا دا سردار جڑا عرش تے فرش تے حال دے وے اوے اودا کیتا تے انکار جڑا بغض علی دے نال رکھے اوہ لعنت دا حقدار میں ایک مصرے نہیں پجی آدھن ولا پڑھو یہ مبارک ہوئے میں کو جو یہ رواج یہ ولا آکھڑ دا غلام علی ولا پیا پڑھ دا ہے کیا چپ دیا مہرا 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 پیا کردا عجاب اشارے ازمائش علی دی کرن گیوں بدبختا
ਦਾ ਸਰਦਾਰ ਜਿਹੜਾ ਅਰਸ਼ ਤੇ ਸਰ ਸਿੱਧੇ ਹਾਲ ਦੇਵੇ ਉਹਦਾ ਕੀਤਾ ਤੈਂ ਇਨਕਾਰ ਜਿਹੜਾ ਬੁਗਦ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਰੱਖੇ ਉਹ ਲਾਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਸਦਕੇ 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 ਮੇਰੇ ਫਰੰਟ ਸੀਟ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ